حوارين کي اٿاريو، نه ته هي هزارين ماڻهو پنهنجي عزت ۽ پنهنجي ٻنين جي لاء سر ۽ جان جي بازي لڳائيندا. انشاء الله هنن کي اسين هتان هي راڄ جا ماڻهو، هن علائقي جا ماڻهو هن جيڪا ڏاڍ مڙسي ڪئي آهي، انهن کي ٻڌي هنن کي انتظاميا جي حوالي ڪنداسين. زرداري جا پالتو ڪتا هتي ويٺا آهن ۽ هيء انتظاميا بيٺي آهي، انهن کي چئون ٿا تماشو نه ڏسو، جيڪا به خونريزي ٿيندي ان جي ذميوار توهان هوندا، انتظاميا هوندي.